جهڏو ۾ دڪانن تي وڏو ڌاڙو، چوڪيدار ٻڌل، شهر لٽيل، ٽيون ڏينهن گذري ويو، چور اڃا تائين آزاد. جهڏو شهر ڏوهن جي ور چڙهي ويو، رات جي اونداهي ۾ هٿياربند چورن ڪيترن ئي دڪانن جا تالا ٽوڙي سامان، نقد رقم ساٿ کڻي فرار ٿي ويا. واقعي دوران چوڪيدار کي ٻڌي ڇڏيو ويو ۽ لٽيرن بنا ڪنهن خوف جي پنهنجي ڪارروائي مڪمل ڪئي. پوليس جي ڀرپور دعوائن باوجود ٽيون ڏينهن گذري ويو آهي پر اڃا تائين ڪو به چور گرفتار نه ٿي سگهيو آهي، جنهن سبب شهر ۾ خوف ۽ تاجر برادري ۾ سخت ڪاوڙ ڇائنجي وئي آهي. واقعي کانپوء شهرين ۽ واپارين وڏي احتجاجي وڏو احتجاجي ڌرڻو هنيو، جيڪو انتظاميا سان ڳالهه ٻولهه ٿيڻ کانپوء ختم ڪيو ويو پر پوليس جي ناڪامي تي هاڻي مختلف شهرن ۾ به تاجر برادري احتجاجي مظاهرا ڪري رهي آهي. تاجرن جو چوڻ آهي ته جيستائين جوابدار گرفتار نه ٿيندا، مال واپس نه ٿيندو، احتجاج جاري رهندو، پوليس کي جاڳائڻ لاء ضرورت پئي ته شٽر بند هڙتال به ڪئي ويندي. هاڻي ڏسڻو اهو آهي ته پوليس چورن کي پڪڙي ٿي لٽيل سامان واپس ڪرائيندي يا تاجر برادري وري گڏجي ڪنهن وڏي احتجاج جو اعلان ڪندا. ڏسندا رهو سوشل ميڊيا سينٽر سنڌ. ٽوڙي سوا ڪروڙ کان وڌيڪ ماليت جا موبائل کڻي ويا آهن جڙي جي مشهور موبائل جون دڪانون ٽوڙي ويا آهن هي ڪامران موبائل هي افضل موبائل سائين یہ اپنے نام کیا نام تھا حمزہ یہ حمزہ موبائل جي به سائين ٽوڙي کڻي ويا آهن. جڏو شهر ۾ سائين اٺ دڪانن جا تالا ٽوڙي ڪار ۾ آيل هٿياربند سوا ڪروڙ کان وڌيڪ موبائل دڪانن مان ٻوهاري کڻي ويا آهن. गेट बंद करा अगर लिख कर देवे एस एच ओ कि भाई मैं आपको 8 दिन का बंदा दूंगा, मान ली जाइए हमारे को, भले इधर का माल गया 20 लाख का, मेरा 25 लाख का गया, कोई परवाह नहीं है, अल्लाह हमको और दे देगा, हम और ही कमा लेंगे। फोन का हमारा 20 लाख हमारा आ जाएगा हमारे फोन के ऊपर, मसला नहीं है। पर इज्जत का मसला ये है कि शेर की दिहाड़ी है, जुडो की तारीख में मतलब शेर लोग आ रहे जा रहे हैं, ठीक है, चौकीदार बांध के बैठा लिया है, फायरिंग हो रही है, हम सही पड़ी है। तू कहाँ पर था? बोला हम तो स्टेशन तो वैसे 24 घंटे इधर ही खड़े, आता जाता बंदा सुन रहे क्या करने जा रहा है क्या नहीं कर रहा है, ये अगर समझ में तो आ गया ठीक है, तो भले कर सकते हो। मेरा तो ये मौका भी आज भी था, 20 साल भी यही बिल्कुल सही बोल रहा हूँ, आपकी मर्जी करना कर लो, अगर चैन नहीं लोगे तो कोर्ट में भी ज्यादा लगे, मेरे को लगने को तैयार हूँ। सही बोल रहा हूँ, 25 साल लगे मैं आपको देना तैयार हूँ। इतना टाइम हो गया है, सचो भी आके कोई मालूम करे पूछ लो, 2 घंटे हो गए, आवाम को धनी पहुंच गई है, दुकानदारों ने घर से एक एक बंदा आकर बैठा है। एसएचओ की था, एसएचओ छुट्टी में गया, कराची गया, वो चांडिया में लगे बड़े, कोई 5 वाला टोकन पकड़ रहे हैं, कोई ऐसे वाकये में नहीं होते। छपरी है।